واہ۔ ایجھے کلام دے بعد تے میݙا وی دل آہدا پئے کہ ایجھا کلام پڑھ کے تے ایجھے شاعر کوں سݙاں کہ وت تساں چس آ ونڄے۔ ہک دفعہ شیشہ سجا نہ کوئی کچی دیوار تے۔ حفیظ اللہ صاحب۔ شیشہ سجا نہ کوئی کچی دیوار تے، دھٻا متاں لڳی کوئی اعلیٰ معیار تے۔ شیشہ سجا نہ کوئی کچی دیوار تے، دھٻا متاں لڳی کوئی اعلیٰ معیار تے، ہستی دی ضعیف کھٹ تے جھل جھل کے پیر رکھ۔ ہائے ہائے ہائے۔ واہ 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 واہ۔ واہ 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 واہ۔ ہستی دی ضعیف کھٹ تے جھل جھل کے پیر رکھ، ہوندا نی کوئی بھروسہ بتھی نوار تے۔ تاڑی آوے سائیں۔ اڄݨ اڳوں تے ٹردی پئی ٹور۔ آکھیا ہے کل سنارے ٻہوں دیر تڳ نی سڳدا۔ آکھیا ہے کل سنارے ٻہوں دیر تڳ نی سڳدا، سونے دا پیلا پاݨی چاندی دے ہار تے۔ شیشہ سجا نہ کوئی کچی دیوار تے، دھٻا متاں لڳی کوئی اعلیٰ معیار تے۔ محفل مشاعرہ دے اڳلے شاعر کوں دعوت کلام ݙیساں۔ مٹھڑا لالا ہے، روہی ٹی وی تے وی ساݙے نال آ کے محفل کیتی نے، اور اڄ ایں مشاعرے دے توسط نال میں ہک چیز آکھساں کہ ٻہوں سارے لوگاں کوں اتھاں سݨݨ دا موقع ملے۔ میں اتنا کجھ آکھساں کہ روہی دی پوری ٹیم، عارف ملغانی، ایہو جہیں پیار کرݨ آلے، محبت کرݨ آلے سڄݨیں دی راہ دے اتے دیداں وچھا تے ٻاہوݨ آلے لوگ ہیں اساں۔ اساں سرگودھا، خوشاب، بندیال، منکیرہ، بکھر، ڈیرہ اسماعیل خان، مظفر گڑھ، راجن پور، بہاول پور، رحیم یار خان، پوری سرائیکی بیلٹ دے جتنے وی سارے سڄݨ ہن، اساں رانجھے سب دے سانجھے ہیں، بس اتنا تہاکوں پتہ ہووے۔ تشریف گھن آسن محفل مشاعرہ دے اڳلے شاعر، انہاں دے ناویں ہک ݙوہڑا کریندا پیاں اور تساں ساریاں دے ناویں سئیں جناب صاحبزادہ حفیظ اللہ جان صاحب، ملک ظفر علی پشیا صاحب، خاص کر تہاݙے ناویں، تساں سارے سڄݨیں دے ناویں، تیݙے ناں تے بارش عاشق ہے، ساݙی جھوک تے آ۔ واہ واہ واہ۔ تیݙے ناں تے بارش عاشق ہے، ساݙی جھوک تے آ۔ آ۔ آکھو آ۔ آ۔ ساݙی جھوک تے آ، متاں مینہ تھیوے۔ تیݙی چپ توں کال کریہہ ویڑھے، لب چول الا، متاں مینہ تھیوے۔ ہاں مٹھے تانگھ دی 30 کولوں، ہاں کھول الا۔ ہاں کھول الا۔ آکھو الا۔ متاں مینہ تھیوے۔ اوئے اساں راغب منگ منگ تھک پئے ہیں، منگ آپ دعا، متاں مینہ تھیوے۔ تاڑی ایویں سݨاؤ جیویں ݙوہڑا چنڳا لڳے، مارو ہاں سارے تاڑی۔ مخمور قلندری۔ بسم اللہ سائیں، بسم اللہ۔ سائیں، ݙو شعر راجہ صاحب تہاݙی نذر کہ اوندے ٻک اچ تھوڑی مٹی ہئی۔ اوندے ٻک اچ تھوڑی مٹی ہئی۔ میݙے وال کھنڈاوݨ آیا ہا۔ اوندے ٻک اچ تھوڑی مٹی ہئی۔ میݙے وال کھنڈاوݨ آیا ہا۔ اوندی اکھ اچ ٻلدیاں تیلیاں ہن، میکوں لمبی لاوݨ آیا ہا۔ مہربانی۔ اوندے ٻک اچ تھوڑی مٹی ہئی۔ میݙے وال کھنڈاوݨ آیا ہا۔ اوندی اکھ اچ ٻلدیاں تیلیاں ہن، میکوں لمبی لاوݨ آیا ہا۔ اور میݙے سید دا سجھ تہوں نہیں ابھریا۔ میݙے سید دا سجھ تہوں نہیں ابھریا۔ آ ڳئے ادھ رات دے بعد دے وچ۔ میݙے سید دا سجھ تہوں نہیں ابھریا۔ آ ڳئے ادھ رات دے بعد دے وچ۔ میں آدھاں جیویں میں اجڑیاں، کوئی اجڑیا نہیں کائنات دے وچ۔ مہربانی سائیں۔ میں آہداں، جیویں میں اڄڑیاں، کوئی اڄڑیا نہیں کائنات دے وچ، اور کوئی نیناں تانگھ رچی ہے، کوئی نیناں تانگھ رچی ہے، اڄاں تئیں نیندر کچی ہے۔ اوندیاں زلفیں کوں ونڄ چھیڑیس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ مہربانی۔ مہربانی۔ اوندے ٻُک اچ، ہاں، بھل ڳیا۔ کوئی نیناں تانگھ رچی ہے، اڄاں تئیں نیندر کچی ہے۔ اوندیاں زلفیں کوں ونڄ چھیڑیس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ اور دل دھڑکدیں دھڑکدیں پھڑکی ہے۔ دل دھڑکدیں دھڑکدیں پھڑکی ہے، جیویں کوئی شے دار تے لڑکی ہے۔ اور ساݙے تانگھ توں نیناں نیلے ہن، ساݙے اندر تس نی بھڑکی ہے۔ مہربانی، مہربانی سائیں۔ اور ہک غزل دے چند شعر سائیں کہ ہئی کنارے کنارے کناری لڳی، ہئی کنارے کنارے کناری لڳی، اوندی چنی ہوا کوں وی پیاری لڳی۔ ہئی کنارے کنارے کناری لڳی، اوندی چنی ہوا کوں وی پیاری لڳی۔ اور تیݙے سانول خیالیں خیالیں دے وچ میݙی اکھ نی ذری رات ساری لڳی۔ اور میں تاں لوکیں دا ہکو تماشا تھیاں، میکوں اے ساری دنیا مداری لڳی۔ اور ہک عاشق میکوں بد دعا ݙتی ہئی، شالا کہیں نہ کہیں نال یاری لڳی۔ مہربانی۔ مہربانی سائیں، مہربانی۔ ہک عاشق میکوں بد دعا ݙتی ہئی، ہئی کنارے کنارے کناری لڳی، اوندی چنی ہوا کوں وی پیاری لڳی۔ اور میں تاں لوکیں دا ہکو تماشا تھیاں، میکوں اے ساری دنیا مداری لڳی۔ اور ہک عاشق میکوں بد دعا ݙتی ہئی، شالا کہیں نہ کہیں نال یاری لڳی۔ اور جئیں ݙیہاڑے دے لیلام تھئے ہیں اساں، اوں ݙیہاڑے توں ہر شے بازاری لڳی۔ اور چند شعر سائیں کہ اے زندگی تیں کیا ݙتے، تیں تاں ہݨ تھکا ݙتے۔ اے زندگی تیں کیا ݙتے، تیں تاں ہݨ تھکا ݙتے۔ ساہ ادھارا مل ڳیا ہا، او وی میں ولا ݙتے۔ ساہ ادھارا مل ڳیا ہا، او وی میں ولا ݙتے۔ عشق نے چکور کوں چندر تئیں پڄا ݙتے۔ عشق نے چکور کوں چندر تئیں پڄا ݙتے۔ اور ݙینہہ اندھارا گھپ ݙکھائے، رات ݙینہہ ݙکھا ݙتے۔ مہربانی سائیں۔ ݙینہہ اندھارا گھپ ݙکھائے۔ مہربانی سائیں۔ مہربانی سائیں۔ رات ݙینہہ ݙکھائے۔ مہربانی سائیں۔ عشق نے چکور کوں چندر تئیں پڄا ݙتے، ݙینہہ اندھارا گھپ ݙکھائے، رات ݙینہہ ݙکھا ݙتے۔ اور اساں لوک ہیں، لوک لڳے پڑڳے، سارے گھر کیہاں، گھر دے ویڑھے کیہاں۔ ہک لمبی بحر دی غزل ہے۔ اساں لوک ہیں، لوک لڳے پڑڳے، سارے گھر کیہاں، گھر دے ویڑھے کیہاں۔ دل دے بھورے دے وچ پیار پلدا ریہے، یار مل نہیں سڳیا، ول نکھیڑے کیہاں۔ اور نہ عاشق ہیسے نہ رقیبیں وچوں، پیار کونہی تے نفرت نسے کر سڳے۔ نہ عاشق ہیسے نہ رقیبیں وچوں، پیار کونہی تے نفرت نسے کر سڳے۔ اساں رسے وی نہ ول منیجوں کیہاں، پٹھوں قاصد دے ہتھ خط سنیہڑے کیہاں۔ مہربانی۔ میں مٹی دی کندھ ہم، میݙا ایرا بھر ڳئے تے سینے تے ہن کل ݙلیکاں میݙے۔ توں سہارا نہ بݨدا تاں ہردم نہ بݨ، لݙی کندھلی کوں ݙیندا ہیں دھیڑے کیہاں۔ میں مٹی دی کندھ ہم، میݙا ایرا بھر ڳئے تے سینے تے ہن کل ݙلیکاں میݙے۔ توں سہارا نہ بݨدا تاں ہردم نہ بݨ، لݙی کندھلی کوں ݙیندا ہیں دھیڑے کیہاں۔ اور ول لسک لسکی ہے میݙی راکھی اتے، ول ہے بدلیں دا مخمور گجکار وی۔ میݙی راکھی تاں پر دی نئیں سنبھلی ولا، ول نناویں دے اے ہن سنیہڑے کیہاں۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ ول لسک لسکی ہے میݙی راکھی اتے۔ بھل ویندے سئیں میں، ول لسک لسکی ہے میݙی راکھی اتے، ول ہے بدلیں دا مخمور گجکار وی۔ میݙی راکھی تاں پر دی نئیں سنبھلی ولا، ول نناویں دے اے ہن سنیہڑے کیہاں۔ اور ہک نظم ہے سئیں کہ اساں تاں سینگی لٹ ڳئے، نشاط صاحب تہاݙی نظر ہے سئیں، کہ نہ مال نہ مہیوال ہے، کݙݨ دا مویا کال ہے، ٹلی ولا کوئی ٹنگ نہ تھئی، ویݨی تے نویں ونگ نہ تھئی، در کن نی بھالے تھی سڳے، جالے نی کالے تھی سڳے۔ نہ مال نہ مہیوال ہے، کݙݨ دا مویا کال ہے، ٹلی ولا کوئی ٹنگ نہ تھئی، ویݨی تے نویں ونگ نہ تھئی، در کن نی بھالے تھی سڳے، جالے نی کالے تھی سڳے۔ اور چلھے دے وچ دھوں نئیں ریہا، پلے دے وچ بھوں نئیں ریہا۔ مہربانی، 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 مہربانی۔ چلھے دے وچ دھوں نئیں ریہا، پلے دے وچ بھوں نئیں ریہا، سرمی ہنڈایا ساڳ نئیں، ساݙا او پہلا بھاڳ نئیں۔ مہربانی۔ سرمی ہنڈایا ساڳ نئیں، ساݙا او پہلا بھاڳ نئیں، ہے گھپ اندھارا جھوک تے، ماچے نی نکتھے چوک تے۔ ہے گھپ اندھارا جھوک تے، ماچے نی نکتھے چوک تے، سیندھیں دے سر وچ دھوڑ ہے، ویڑھا ٻوہارݨ کوڑ ہے۔ اور ہتھیں دی مہندی لہہ ڳئی، کجلے دی کتری وہہ ڳئی، خالی سفیلاں تھی ڳیاں، در در دلیلاں تھی ڳیاں، ہائے ہائے او ویلے راج دے، ہائے ہائے او برتن ݙاج دے۔ ہاں، ضرور سݨا۔ ہائے ہائے او ویلے راج دے، ہائے ہائے او برتن ݙاج دے، لیپے تے چوپے نئیں بچے، پپوں تے پوپے نئیں بچے۔ لیپے تے چوپے نئیں بچے، پپوں تے پوپے نئیں بچے، سینگیں دے ہݨ او سنگ نی رہ، ساݙے او پہلے رنگ نی رہ۔ نہ زلف ول والی اڑی، تھی تھی پھراں ڳاہلی اڑی، چنی دے تارے ترٹ ڳئے، سارے سہارے ترٹ ڳئے، اساں تاں سینگی لٹ ڳئے، اساں تاں سینگی لٹ ڳئے۔ اور ہک دوست دی فرمائش سئیں کہ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، گھر شام کوں جلدی آیا کر۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، گھر شام کوں جلدی آیا کر، تیݙے نال دے سینگے ݙیکھ تاں سہی۔ کوئی تارے تروڑ اسمانوں اے، کوئی روہ دی چوٹی چم آیا اے، کوئی قید ہوا کوں کیتی پئے، کوئی چن دے سیراں کر آیا اے۔ تیݙے نال دے سینگے آکھ کرئیں کبڑیجے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، توں اتلی سگریٹ کیوں پیندا ہیں، تیݙا چہرہ پیلا کیوں تھی ڳئے، ونڄ۔ توں اتلی سگریٹ کیوں پیندا ہیں؟ تیݙا چہرہ پیلا کیوں تھی ڳئے؟ ونڄ گھر دو ونڄ، میݙے آندیاں تئیں تیں گھر توں ٻاہر نکلݨا نئیں۔ جئیں ویلے گھر دو آوے ہا، سمجھاوے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے۔ مہربانی۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے۔ مخمور زمانہ ٹھیک نیوی، گھر شام کوں جلدی آیا کر۔ میکوں بابا اڄ احساس تھئے، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ اور ہک دوست دی ٻہوں سئیں، اور ہک کہ پاڳل، ٻئی مخلوق دا عنوان ہے سئیں، کہ پاڳل پاڳل چہرے والے، نہ خیمے نہ دیرے والے، رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن، سینے وچ ارداساں ہوندن۔ رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن، سینے وچ ارداساں ہوندن، کھنڈیں کھنڈیں زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے بے ترتیبی کنگھی کر کے۔ کھنڈیں کھنڈیں زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے بے ترتیبی کنگھی کر کے، لُڳیاں لُڳیاں ڳلیاں ڳولوں، ڳلیاں دے وچ تھلیاں ڳولوں۔ لُڳیاں لُڳیاں ڳلیاں ڳولوں، ڳلیاں دے وچ تھلیاں ڳولوں، اساں لوک نشئی مخلوق ہیں، ٻئی مخلوق ہیں۔ مہربانی۔ مہربانی۔ جی، ٻجھارت۔ ٹائم مختصر ہے۔ سئیں۔ ٻجھارت ہک نظم ہے سئیں کہ ناشاد صاحب، کہ اڄ وی، استاد صاحب، اڄ وی ساݙی بیٹھک تے اونویں محفل مچدی ہے ماچے تے، اونویں شرطاں لڳدیاں رہ ویندیاں، اونویں سوجی چڑھدی راہندی ہے، اونویں صحبتاں تھیندیاں رہ ویندیاں۔ اڄ وی ساݙی بیٹھک تے اونویں محفل مچدی ہے ماچے تے، اونویں شرطاں لڳدیاں رہ ویندیاں، اونویں سوجی چڑھدی راہندی ہے، اونویں صحبتاں تھیندیاں رہ ویندیاں، اونویں ݙوہڑے ماہیے ہوندے ہن، اونویں ٹوکاں نال ٹھکارے ہن۔ اونویں ݙوہڑے ماہیے ہوندے ہن، اونویں ٹوکاں نال ٹھکارے ہن، اونویں چھلا پوچ دی ڈنڈ ہے پئی، اونویں ڳوٹے پئن تماخوں وچ، اونویں تاش دی بازی چلدی ہے۔ مہربانی۔ اونویں ڳوٹے پئن تماخوں وچ، اونویں تاش دی بازی چلدی ہے۔ اور اڄ وی ساݙی بیٹھک دی اوں ݙنگی کچی کندھلی تے کجھ سینگیں دے تصویراں ہن، کجھ کولے نال تحریراں ہن۔ مہربانی سئیں۔ اڄ وی ساݙی بیٹھک دی اوں ݙنگی کچی کندھلی تے کجھ سینگیں دے تصویراں ہن، کجھ کولے نال تحریراں ہن، اور اڄ وی پرلی وستی وچ مشہور ڳویا آوے تاں سب سینگے سݨݨ ویندے ہن۔ پر سب سینگیاں ہک سینگے تے اڄ عجب ٻجھارت گھتی ہے۔ مخمور قلندری بیٹھک تے ٻجھ کیوں نی آندا عرصے توں۔ ہک نظم سئیں خیال، مہربانی سئیں۔ ہک خیال نظم ہے سئیں کہ تیݙے نیناں دے نین ہوا وچ حسین منظر نظردے ہوسن، رنگیل چنری دے چاریں پلوں تیݙے خیال اچ اݙردے ہوسن۔ اور تیݙے خیال اچ تاں توں جو زلفیں دے ول ولھیٹیں شکاٹ آندن۔ تیݙے خیال اچ تاں توں جو زلفیں دے ول ولھیٹیں شکاٹ آندن۔ تیݙے خیال اچ تاں ونگ تیݙی کوں تیݙی ویݨی نصیب تھئی اے۔ تیݙے خیال اچ تاں ونگ تیݙی کوں تیݙی ویݨی نصیب تھئی اے۔ تیݙے خیال اچ توں حسن دے اوں مقام تے ہیں جتھاں ݙساوݨ دی لوڑ کونی۔ تیݙے خیال اچ توں حسن دے اوں مقام تے ہیں جتھاں ݙساوݨ دی لوڑ کونی۔ تیݙے خیال اچ تاں تیݙے کولوں اے تارے پچھ پچھ ابھردے ہوسن۔ تیݙے خیال اچ تاں لوک تیݙے تے مردے ہوسن۔ اور توں تہوں تاں ساکوں پسند آ ڳئیں۔ توں تہوں تاں ساکوں پسند آ ڳئیں، تیݙے تے ساݙے خیال ملدن۔ مہربانی، مہربانی۔ تے ݙو پڑیاں۔ تھک۔ چھیکڑ تے سئیں ݙو پݨیاں۔ ہک، ہائے ہائے او ویلے نئیں بھلدے، جݙاں تھڳڑیاں ٻدھ کے کانے تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ ہائے ہائے او ویلے نئیں بھلدے، جݙاں تھڳڑیاں ٻدھ کے کانے تے بھا لیندے ہاسے کھکھریں کوں۔ جݙاں پہلی واری وستی وچ بس ہارن آن وڳایا ہا، اوں ساݙا مال ݙرایا ہا۔ جݙاں، مہربانی۔ جی ہاں۔ جݙاں پہلی واری وستی وچ بس ہارن آن وڳایا ہا، اوں ساݙا مال ݙرایا ہا۔ جݙاں ٹوکرے لا کے ویڑھے وچ کئی چلکدے چڑیاں نپ نپ کے کوئی خاص نشانی لا ݙیوݨ، پچھ پٹ کے انت اݙا ݙیوݨ۔ کوئی خاص نشانی لا ݙیوݨ۔ اور توجہ سئیں کہ ہائے ہائے او ویلے نئیں بھلدے۔ او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکھݨے چولے ہوندے ہن۔ مہربانی سئیں، مہربانی سئیں، مہربانی سئیں۔ ہائے ہائے او ویلے نئیں بھلدے، او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکھݨے چولے ہوندے ہن۔ اور جݙاں ہین خزانے پلوں وچ، جݙاں ہین خزانے پلوں وچ، او لک چھپ، لک چھپ کھیݙدے ہوئیں، کݙی لکݨا نال کلہوٹی دے، کݙی تاک دے اوڈھر لک ونڄݨا، ساہ سک ونڄݨا۔ اور جݙاں پوہ دیاں لسیاں کھمڑی وچ کوئی پینگھ پلک تے نکلے، کوئی پینگھ پلک تے آوے ہا، ساݙی تاڑی پینگھ تے ویندی ہئی۔ اور او رات دی ماء دے ݙر کولوں ساݙا شام توں پہلے سم ونڄݨا۔ ہائے ہائے او ویلے نئیں بھلدے۔ او ویلے کیویں بھل سڳدن، جݙاں آکھیا ہا استاد ساکوں، چلو تختیاں چاؤ، املا لکھݨا ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ مہربانی سئیں۔ بس۔ او ویلے کیویں بھل سڳدن، جݙاں آکھیا ہا استاد ساکوں، چلو تختیاں چاؤ، املا لکھݨا ہے۔ میݙی مس کون ہئی، میں رنا ہم، میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پݨیاں میکوں ݙتیاں ہن۔ میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پݨیاں میکوں ݙتیاں ہن، تیݙے ݙو پݨیاں میں حالیں تئیں مخمور قلندری ݙیوݨیاں ہن۔